راڳ جي لاء گهرايو ويو هو، توهان کي ڪنهن ايزي پئسا ڪيا هيا ۽ ڪائين بجي توهان کي ڪهڙي هنڌ کان توهان کي اغوا ڪيو ويو؟ ڪنهن ايزي پئسا ڪرايا غلام سرور شر ۽ اهو ڪرمپور جي ڀرسان معنيٰ هڪڙو رستو هو جيڪو اسان ڏئي وياسي وري اها ٿورو ڪچي سائيڊ به هيو پوء اهو رستو ڏئي وياسي ته معنيٰ اتي اسان جي لاء اڳ ۾ انتظام ٺهيل هو ڇهه ڄڻا هيا جن کي ٽن کي ڪليشن ڪوپون ۽ ٽن کي لٺيون. جيئن هنن حملو ڪيو نه ته هنن اهو ئي چيو ته بابا توهان لهو لهو لهو. اسان لٿاسين. بابا حاضر لهون ٿا. بس پوء انهن وٽ اهڙو ڪو ٽوپ هيو پاڻي ۾ جيڪو اسان کي ٽپائن پيا پري ڀر. هڪڙو ننڍو هڪڙو واهه وهي پيو. ٻيلي جو علائقو درياهه جو علائقو هو. پوء ٽوپ تي اسان کي ٽپائي وري ان پار ويا. پوء وري اتان جو نڪتاسين ته تقريبن ٻن اڍائي ڪلاڪن جو اهو سفر هيو جيڪو ائين وياسين سڪ تي. وري ٻن اڍائي ڪلاڪن جو اتان کان بعد ۾ وري سفر هيو. ٻيلو جيئن آهي ته ان ۾ پاڻي به ۽ وڻ اهي ڪانڊيرا اهي زمانو اسان جا پير اگهاڙا معنيٰ ڪپڙن سوڌي پيو ڪڏهن پاڻي گوڏي تي پيو اچي ڪڏهن معنيٰ مٿي کان به مٿي هيو ان ٽوپ جي ذريعي آهستي آهستي ويندا پيا توهان کي ڌاڙيلن نه ٻڌايو ته اسان جو فلاڻو ٽولو آ فلاڻي نه ماڻهو جو سائين ٽولو آ يا اسان فلاڻي آهيون ڪجهه به نه اڇا اسان کي ڪا شيء به نه ٻڌائي. هي جيڪو مقابلو ٿئي پيو جيڪو جنهن ۾ ڊي ايس پي شهيد ٿي ويو ته اها توهان کي خبر وڏي هئي؟ اسان کي نه اها اسان کي بعد ۾ انهي انهي ڳالهه ٻڌائي. اسان کي وڏو افسوس ٿيو دل ۾ ڇو ته هاڻي ظاهر ۾ ته هو مارڻ وارا هيا نه جن وٽ اسان هياسين. الله هن کي جنت ۾ جاء ڏيندو صدقي پنتن جي جنهن ايڏي بهادري ڪري ۽ پنهنجو سر جي تانگهه لاهي ميدان ۾ ڪاهي پيو پر منهنجو دلي خيال اهو آهي ته مان به پنهنجي ٻچڙن کي وٺي ۽ هن جي ٻچڙن سان مان دعا گهري چيان جو منهنجي هن آزاد ٿيڻ جي ڪري هن پنهنجو شهادت جو جام پيتو. ڀلا هي جيڪو وارثن سان توهان کي جيڪو اتان فون تي ڳالهرائن پيا اهو توهان جي مرضي سان ڳالهرائن پيا يا توهان انهن کي ايلاز ڪيو پيا يا هو پاڻ توهان کي ڳالهرائن پيا؟ نه اهو جڏهن ٻه ڏينهن گذري ويا ته پوء هنن چيو ته بابا تون مالڪن کان رابطو ڀلي ڪرين ته ڀلي تون ڪر. مان چيو اهو آواز اوپن هو. جي. بس پوء مڙئي ائين هلو هاء ڪئي سي. پر معنيٰ هنن توهان کي چيو ته ڀلي توهان پنهنجي گهر ۾ ها ها رابطو. ڀلي ڳالهايو. اڇا توهان تي ڪو تشدد وغيره يا ڪو ويڙهه يا نه ڪجهه نه به. تشدد اسان تي ڪو به هنن نه ڪيو. اڇا. ها ڇو ته جڏهن مان کي اتي اهي ڇڏي ٻيا هليا ويا نه ته جن جي وري اها بيٺڪ هئي ته انهن اسان جي معنيٰ پئي خدمت ڪئي جن تشدد جون نه ڏاڍيان ڳالهائن اهڙي حساب سان. اڇا معنيٰ انهي وچ ۾ توهان کي ڪنهن به ٽولي جي نشاندهي نه ٿي نه سگهي. سائين ڪنهن جي به نه ٿي ۽ اسان کي نه ڪنهن جي نالي جي خبر نه. ڌاڙيلن کي ٻوٽون لڳل هون. ها. اڇا. اتي ٻوٽون لڳل آهن. پوء ته وري جڏهن هو ٿورو اورتي آياسين ته پوء ته ٻوٽا ڌوٽا ملا اٿئون پر هاڻي اهي چهرا ڏسبا ته سڃاڻبا. استاد باجي وارا ڦر عاشق ڪيا ڪري. توبه. ميري خيالون پيش آئي هي ايڪ صورت متوالي سي نازڪ سي شرميلي سي موسوم سي ڀولي ڀالي سي رهتي هي وو دور ڪهين اتا پتا معلوم نهين ڪوڪو ڪورينا ير ڪوڪو ڪورينا ڪوڪو ڪورينا سائين ڪوڪو ڪورينا هو ڀلو ڀلو.